الرحمن الرحیم سید الاستغفار اللهم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا على عهدك ووعدك ما استطعت اعوذ بك من شر ما صنعت ابوء لك بنعمتك انا ابوء بذنبي فاغفر لي ذنوبي فانه لا يغفر الذنوب الا انت بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم دعائے حاجات بسم اللہ الرحمن الرحیم یا اللہ یا احد یا واحد یا موجود یا جواد یا باسط یا کریم یا وہاب یا ذو یا غنی یا مغنی یا فتاح یا رزاق یا علیم یا حکیم یا حی یا قیوم یا رحمان یا رحیم یا بدیع السماوات والارض یا ذو الجلال والاکرام یا حنان یا منان یا نفعنی من قبل نبات خیر تغننی بها من سواک ان تستفتحوا فقد جاءكم الفتح ان فتحنا لك فتحا مبینا نصر من اللہ وفتح قریب اللهم یا غنی یا حمید یا مبدی یا مغید یا مدود یا ذا العرش المجید یا فعال لما يريد إثمني بهدالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك واحفظني بما حفظت بالذكر وانصرني بما نصرت بالرسل إنك على كل شيء قدير آمين ثم آمين یا اللہ پاک جو تلاوت کی ہے اس میں کوئی غلطی ہوتی ہے اللہ پاک معاف فرما اور اپنے بارگاہ میں قبول منظور فرما آمین.